ݙیساں، اکھاں وس پیاں ہن۔ آہدے میݙا لال جیڑھے وسدے ہوون، انہاں نال رعایا ایویں ٹردی ہے۔ میکوں ہک منظر یاد آئے، میݙی رت تاں ودھ ڳئی ہے۔ محمد باقر ہتھ جوڑ کے آہدے، بابا کیڑھا منظر؟ سجاد آہدے، میݙا لال توں موقع دا گواہ ہیں، توں نال ہاویں۔ آہدے او ویلا میکوں کݙاں بھلدا ہے، جݙاں ہتھکڑیاں آلے ہتھاں تے قیدݨ بھیݨ کوں چئی ودا ہم۔ او لوگ ہسدے آئن، مذاقاں کریندے آئن۔ میں آہدا مسلمانو، میݙی پردیسݨ بھیݨ مر ڳئی ہے۔ ختم۔ آخری سطر۔ محمد حنفیہ نال آ کے گھوڑا روکا ہے۔ پہلا پہلا سوال چاچے کیتا ہے، ضعیف راہگیر۔ نہیں سمجھ آئی تہاکوں؟ شاباش، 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 صدقے۔ چاچا بھتریجے کوں کھڑا آہدا ہے، ضعیف راہگیر۔ چاچے آکھے ٻڈھڑا مسافرا۔ سجاد آہدے جیو میݙا جوان چاچا۔ ہݨ اے ݙسائے، اے علم آل عباس وانگ جلالیاں آلا ہے، جوشیلا ہے، بہادر ہے۔ جیڑھے ویلے سجاد چاچا سݙائے، جھنک دے لہجے چ آہدے، آپ کوں ݙیکھ، میکوں وی ݙیکھ۔ آہدے میں 34 سالاں دا کڑیل جوان، توں 90 سال دا ٻڈھڑا ہے، توں ݙاڑھی تے مہندی لینا ہے۔ سجاد آہدے مہندی نہیں، اے میݙے غیرت دے دریا دا پاݨی ہے۔ آہدے جھنک نہ ݙے، او میں تیݙا مہمان ہاں۔ آہدے ہݨ ݙس، میکوں چاچا کیوں سݙیندیں؟ تیݙے وانگ ضعیف ٻڈھڑا میݙا کوئی بھرا ہی کوئی نہیں۔ میݙے بھرا دا وݙا وݙا پتر سجاد، حیاتی ہووے 24 سالاں دا کڑیل جوان۔ جوانو، جناب حنفیہ آہدے حیاتی ہووے، سجاد ٻئے پاسے منہ کر کے آہدے دعا منگ شالا سجاد مر ونڄے۔ میݙے بھرا دا سوہݨا پتر، ہم شکل پیغمبر علی اکبر، 18 سالاں دا کڑیل جوان، اللہ بھاویں ݙاڑھی لہہ پئی ہوسی۔ توں میݙے کیڑھے بھرا دا پتر ہیں؟ سجاد آہدے اکھاں دی رات صفا کرینا، متاں اکھاں توں سنڄاݨ ویندا ہوویں۔ ہݨ میݙے امام نے اپݨی پھٹی ہوئی عبا دے نال اکھاں توں رات صفا کیتی ہے، آہدے میݙو ݙیکھ۔ حنفیہ دا جگر کمبا ہے، گھوڑے توں دھرک مارس، ہتھ جوڑ کے آہدے جلدی ݙسا توں کون ہیں؟ میݙا ہاں ویندا لہندا ہے۔ سجاد آہدے سنڄاݨ، میں تیݙا بھتریجا سجاد ہاں۔ آہدے جوانی گھن کر آئیں۔ آہدے چاچا شکر ہے وطن تے ٹک پئیں۔ اڄ میݙی جوانی پچھدا ہے۔ چنڳی قسمت آئی، نال نہ ڳیا۔ اڄ میݙی جوانی ودا پچھدا ہے۔ آہدے چاچا شکر ہے، نال ناویں۔ او ویلا نہ ݙٹھا، او ویلا قیامت توں گھٹ نہیں۔ آہدے کیڑھا وقت؟ رت اڳے نالوں زیادہ ودھی ہس۔ چاچے دے پاسے ݙیکھ کے آہدے او ویلا کݙاں بھلداں، جݙاں 5 لکھ بدمعاش دے سامݨے اساں ہاشمیاں دی غیرت ہتھ جوڑ کے منتاں کر کے آہدی ہئی، یا چادر ݙیوو او یا بتیاں۔ سدا سلامت رہے۔